بس مان ڇا چئي خير ته آهي بابا. يار ڪشن مون کان پري ٿي ڇا چئو خير ته ٿئي بابا. اڄ منهنجو صفا مٽ ڦريل ٿئي ٿا. ٻيو ڇا آهي ڪهاڙو هٿ ۾ ڏهه پيو وڃي يا خون ڪهڙو پيو وڃي چئبا. اڙي خون جي ته ڳالهه نه ڪر چريا. ها ٻچا رلي ويندئي ادا ٻچا رلي ويندئي. اڙي ڪون ٿا ٻچا رلن اهو مسئلو ئي نه آهي چريا. مسئلو ڪهڙو اٿئي. مسئلو اهو آهي ته هڪڙو بک بدحالي بيروزگاري ماري وڌو آهي. ٻيو ته وري ان سياڻي به ذاتي دشمني ڪئي آهي ادا. سياڻي؟ هائو. اهو ته هاڻي ڪنهن سان ڪئي آهي؟ توسان ڪهڙي ظلم ڪيو آهي بابا؟ ادا سياڻي ذاتي ظلم اسان سان وڏي دشمني ڪئي آهي. هاڻي بابا تنهنجو پروگرام ڇا آهي؟ ڪوڙو ڇو کنيو اٿئي؟ وڃان ٿو اڄ سياڻي سان گهٽ نه ٿيندي. باقي ڇا؟ چريا اڄ خبر اٿئي ڇا آهي؟ انهن سياڻي اسان کي ذليل ڪري ڇڏيو آهي ۽ پوليس وارن ماٺ ڪيو تماشائي بڻيو ويٺي آهي ٿي. ڳالهيون نه ڪر. هيل ڇڏ، باقي اها 15 ڏينهن جيئڻ ڏس، آئيندي سال ڏسنداسين ڀاء. نه نه مان ويندس. مڃ مڃ نه نه مان ويندس. مڃ مڃ منهنجا ڀاء، 15 ڏينهن مزو وٺڻ ڏيون سياري جو، پوء آئيندي جيڪو سيارو ايندو نه، گهٽ ڪونه ٿيندي سياري سان. ها ڀاء. ها، ٻه ٽي ٻيا به گڏ ڪنداسون پاڻ.